قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول وإنا لنراك فينا ضعيفا ولولا رهطك لرجمناك وما أنت علينا بعزيز۔ گوشتش کہ اے شعیب، ما نفہمیں تئی بازیں ہبرے کہ تو اش گوشئے، و ما ترا نزور گندگائیں وتی تہا، و اگاں تئی قوم مہ بتیں ما ترا سنگریچ کت، و ترا ہچ پیمیں سرداری مئے سرا نیست۔ اے ہبر کہ آیاں گوشت کہ ما تئی ہبراں نپہمیں، آیاں پہ ٹوک و طنز و کلاگ گوشت، حالانکہ آئی ءِ ہبر سمجھگی ہبر اتاں۔ اے پیما ادا فہمگ ءِ نفی کنگ مجازاً بیت، یا بیت کنت کہ آیاں چہ ہما ہبرانی فہمگا عذر پیش کت سمجھگا کہ آ غیبی چیز انت، مثلاً چہ مرگا رند زندگ بیگ، بہشت و دوزہ، و اے وڑا آیانی نفہمگ، نسمجھگ پہ دل بیت۔ اے نزوری جسمانی لحاظا ہم بیت کنت، ہنچو کہ لہتے ءِ گوشگا آئی ءِ چمانی روک شتگ ات یا آ لاگر و سک نزور بیتگا۔ چوکہ آئی ءِ خاندان کافر و مشرک بیگ ءِ سبب آئی ءِ ہمراہ نہ ات، پہ ہمے اعتبارا آہش نزور و کمزور گوشت۔ آیانی مقصد شعیب علیہ السلام ءِ ترسینگا، بزاں مئے مخالفت ءِ تہا باز دیما مرو کہ چہ مئے دستا باز تاوان نقصان ورئے۔ تنیگا کہ ما ترا برداشت کتگ و ترا ہچ نگوشتگ، اشی معنی اے نہ انت کہ مارا چہ تو ترسی یا تو مئے نزیکا شرپدار ئے، بلکہ ما تئی ٹک و ٹولی ءِ قبیلہ ءِ ہاتر کتگ، چوکہ شعیب علیہ السلام ءِ ٹک و ٹولی و قبیلہ کفر و شرک ءِ تہا گوں دراہیں قوماں ہور ات، پمشا آیاں ہمئی ہاتر کت و شعیب علیہ السلام ءِ خلافا ہچ پیمیں قدمے چست نہ کت۔